مدینے والیں کوں خبر پئی ہے، اڄݨ پچھی تے ودن، مرد ہی روندے امدن، عورتاں ہی روندیاں امدین۔ مرد زین العابدین کنے، بیبیاں بی بی زینب کنے۔ پر مسلمانو، ہک بی بی I ہے، جیندا برقع وی میلا ہا۔ جئیں ویلے بی بی زینب کوں بھاکل بھریس، آکھیس، میݙی بوا زینب، میݙا ویر علی اکبر کتھائیں؟ میݙا ابا کتھائیں؟ میݙا علی اصغر کتھائیں؟ جݙاں میلا برقع زین العابدین ݙٹھے، فرمائنے، اماں زینب، اے کون ہے؟ بی بی آکھے، میݙا ٻچہ، تیݙی بھیݨ صغریٰ ای۔ مسلمانو، جیڑھے ویلے بی بی صغریٰ کوں بھاکل بھریندن، بجائے ہنجوں دے خون دے ہنجوں کھڑے وہیندن۔ بی بی زینب آکھے، میݙا ٻچہ صبر کر۔ علی اکبر کوں ہئی تے صبر ݙکھائی، علی اصغر کوں ہئی صبر ݙکھائی، اپݨا ابا کوں ہئی صبر ݙکھائی۔ ہݨ کیوں صبر نوی کریندا؟ آکھے نے، اماں، غیریں کوں حال ݙیویندا کائنی، اپݨے کنوں حال لکیندا کائنی۔ میں ݙسݨ چاہنداں اپݨی بھیݨ کوں، علی اکبر کیویں میدان پیا ویندا ہا، قاسم کیویں قربانی پیا ݙیندا ہا، علی اصغر کیویں سکی زبان ݙکھیندا ہا، میݙا امام حسین کیویں دھی صغریٰ کوں یاد کریندا ہا۔ مسلمانو، پورے مدینے وچ کہرام ہا۔ جݙاں نانے محمد دے روضے تے ڳن، علی حضرت زین العابدین عرض کیتی ہے، نانا، میݙا ابا حسین سلام پیا ݙیندا ہا۔ وے مسلمانو، انہیں محبوبیں دی دردناک داستان ہے، انہیں محبوبیں دا آکھو اپݨے اتے وی احسان۔ کلمہ جو پڑھدے پئے سے، ہنیں دے صدقے پئے پڑھدوں۔ مکمل بیان تاں نہیں تھی سڳیا، لیکن جتنا ہا مقدر اچ او بیان تھئے۔ اللہ تہاݙی تے میݙی حاضری قبول فرماوے۔ اللہ انہیں محبوبیں دے درجات بلند کرے، انہیں دے صدقے اپݨے جتنا مر ڳن، جتنا جیندے سے، اللہ ساریاں کوں بے حساب چا بخشے۔ اللہ سب دے رزق اچ برکت چا ݙیوے، سب دے ٻچیں دی خیر فرماوے، اپݨیاں بیماریاں دور فرماوے، خوشیں بھری زندگی نصیب فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله.